علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی نبینا محمد۔ ما شما گوستگیں دیوان ءِ تہا ہمے گندگا اتیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی سرا اہتگیں اللہ ءِ فرمان و تعلیماتاں مثال داتت ہورے۔ زمین سے قسم بوتاں، زرخیز، آبدار، شردمین۔ انسان ہم ہمے پیمایا۔ فرمانی کہ فذلك مثل من فقه في دين الله۔ اللہ ءِ دین ءِ بابت ءَ اے مردمانی مثال و مانند ہمے پیما۔ آ مردمے کہ منی تعلیم و منی توار و منی پیغام اشکت و سرپد بوت و عمل کو، آئی مثال ہما زمینے کہ آپارے وارت، ثمرہ دات۔ اشی مثال ہما۔ و آ مردمے کہ ہمے پیما، یعنی چہ انسانانی تہا آ کسا کہ عمل کرت و زرتی، آئی بزاں فصل و کشار ہم دات و آئی آپ ہم داشت کہ ہمے آپارا مردم وتی علم ءَ را تالان کو۔ ما شما بابے بنگپ و عنوان ہمے گندیں کہ فضل من علم و علم۔ آ کسی کہ وانیت و وانینیت، آئی فضیلت و آئی شان و درجہ۔ نو کسی کہ اللہ ءِ دین ءِ بابت ءَ شعوری کرت، آ کہ ونتتنتی و اشکتنتی چہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماتاں، آیانی سر عملی۔ ومثل من لم يرفع بذلك رأسا ولم يقبل هدى الله الذي أرسلت به۔ و ہمے پیما زمین ءِ ہما حصہ کہ نہ آپی داری، نہ کاہی رودینی، شردی بی، مینی بی، مصیبتی بی، منافقانی پیما۔ یا ہما مردمانی پیما کہ آیانا اللہ ہنچو بدبخت و بدنصیب کرتا کہ اللہ ءِ دین ءِ تہا خرابی درگیج۔ بیا باریں قرآن وانیں، نعوذ باللہ، چے نقص و عیبے۔ بیا باریں، نعوذ باللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماتانی تہا عیبے درگیجیں، حدیثانی تہا کمی و نقصے درگیجیں۔ فرمائے، یہ ہما زمین ہے۔ اشی سرا ہم ہور گواری۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ اولی پیغام وتی راج و قوم ءَ را، قولوا لا الہ الا اللہ، و مردمان درہ لا الہ الا اللہ منوک و وانوک و گشوک ببے۔ ہما اولی علم کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ لا الہ الا اللہ حق کہ راج و قومانی دیما ایر کو، چہ ہمودا منوک باز کم، نہ منوک باز گیشتر۔ اولی منوک ابو بکر صدیق رضی اللہ عنہ، اولی نہ منوک ابو لہب۔ ہما ابو لہب کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولادت وقتا مستاگی دیوکیں وتی مولدی آزاد کو چہ گلا کہ من اللہ برازاتی داتا۔ وقتی کہ کلمہ لا الہ الا اللہ نوبت آت، علم نوبت آت، ہمیں ابو لہب اولی مخالف۔ وقتی کہ اللہ رب العزت اسلام آرا مدینہ منورہ ہنکین دات، چہ کجا کجا مردم آیان و ہمودا مسلمان بوان بوتا۔ مدینہ طیبہ تہا ہست موجودیں عبداللہ ابن ابی ابن سلول وت رمب مردم منافق جوڑ بوتا، شردمین جوڑ بوتا۔ نہ چہ اے مبارکیں آپا سیراب بوت و درہچ و داریش رودینت و نہ سبب بوتنت کہ چہ آیانی ذریعہ یا دگہ انسانے راہ و رہشونی بزوری۔ و مکہ مشرکاں، ایدگہ قبائلاں، ہمے منافقاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را جنگ دات۔ تا سنہ 8 ہجری ءَ کہ فتح مکہ بوت، نوں اللہ پاک ہر یک جنگیا وتی شکست شہ غیبا دی و رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا اللہ غیبی نصرتش ہم دی، بلے راہش وتی بدل نہ کو۔ ہاں، گڑا فرمان کہ ہمے پہ قبلت الماء و قیلت الماء، دوئیں جملہ یک۔ یعنی آپ قبول کنوکیں زمین کہ آپ وارت، زرخیز بیت و ثمرہ و فائدہ۔ علم اے حال انت۔ علم ہما سورت مبارک انت کہ مردم بوانیت و بوانینیت۔ وانیت و ڈبیت و چیر دا، گڑا چہ آئی آرا بازیں فائدہ نہ رسی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔